کیڈا لمبا کیڑا ہے کہ، اوئے ہوئے ہوئے ہوئے، کتنا لمبا ہے کہ۔ اے لگنا کہ بچے نے اس نے۔ اے دیکھو ہاں جناب، گنڈوئے تے کہنے نکے نکے کیڑے مشکلاں۔ گنڈوئے جدھر ایسا مٹی چ لونے سے چکڑا چوں ہے۔ نہ جی، گنڈوئے تازے تازے ٹھیک رہنے، انہاں نی خوشبو ختم ہوئی جانی۔ خوشبو ہونی ہے انہاں نی؟ ہاں۔ کیڑی ہونی؟ چمیلی نی ہونی ہے، گلاب نی ہونی ہے، کیڑی ہونی ہے؟ اے بڑی عجیب طریقے نی۔ عجیب طریقے نی ہونی ہے۔ میں سنتا سی جناب، بندے خوشبو لگی ہوئے تے اس نے وچ چویلاں اچھنیاں۔ ارے پتہ لگی ہے گنڈوئے کی خوشبو لگی ہوئے تے اس نے پر مچھی اچھنی ہے۔ کیا بولا تو نے؟ اے چیک کرو ہاں جی، بینر سنا لگی گیا، بینر فلیکس بالکل حمید آباد چوکے نے درمیان۔ چوکا دیکھو گھر کتنا لگے آ۔ خیریت انشاءاللہ، عوام ہن نکلسی تے رزلٹ جیڑا باہر ایسی۔ بینیفٹ لبھے نہ ملنے نے آٹیاں نے، تے ہن انشاءاللہ ہور بینیفٹ نکلسن۔ جیڑے کنا باہر ایسن تے بینیفٹ نکلسن۔ یہ گل ہے۔ ہاں، بینر لانے 4 تاریخ نا، تھوڑا جہا کوئی جلسہ ساڑا، اس واسطے۔ کیسا جلسہ ہوا ہے؟ اے کشمیر میں کوئی۔ کوئی پتہ کونی؟ نہ، نہ۔ پہلے لان لگے ہو۔ نعرے لاؤ، نعرے، نعرے، اچھی آوازاں نال۔ السلام علیکم جی، کیا حال ہے ساریاں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ میں حسن اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل چک سواری ٹی وی آفیشل۔ ماشاءاللہ جی جناب، تکو ہاں نکی نکی بڑی سوہنی جی بارش لگی ہے۔ اور اس تو علاوہ اے چیک کرو ہاں، ندیاں نالے وی جناب صحیح ہے، نے کس کی ہے۔ اگے تے کافی زیادہ سی، ہن گھٹی گئی ہے، کیونکہ کافی تیز بارش لگی سی تے ہن بارش رکی ہے تھوڑی جی۔ اساں جناب بعد تھوڑا جہا تساں کی ماحول ماشاءاللہ دساں کہ اساں نے گراں چ کیا کچھ ہون لگیا ہے۔ ٹھیک ہے۔ دنیال صاحب بارش انجوائے کرتے ہوئے، کئی ڈیمے نہانے لبنے تساں، کئی مچھی پوڑنے لبنے ہو، کئی بارشیں نہانے لبنے ہو، کدھر اتھا جاں گل تساں نہیں ہونے، تساں ہی ہونے ہو، کیا وجہ جی؟ تائیں تک نال تولیہ بھی آیا۔ تولیہ نے کیا مقصد ہویا؟ تولیہ نال نہاساں تے نال تولیہ پوچھ۔ تولیہ نہیں سجن لگا؟ نہیں، تولیہ نہیں سجن۔ اے تو بس آپ گیا، اساں پر کوٹ لائی گنو، تے مڑی پر پانی پانی وجہ شاپر بنی گنو سرا پر تے۔ ہیں؟ بالکل۔ واہ جی واہ۔ دعا سائنسدان لوگ نے، نویں نویں جناب نے سائنس اپنی کڈی ہونی ہے۔ جان تساں کدھر پھری رہے، کیا کرنا جتیاں نال؟ ہیں؟ ایک آواز کڈنے ہو؟ سجی ہے نا، اس طرح آواز نہیں ہونی۔ اللہ، باقی سائنس سائیڈ بھی تکو ہاں، کتنی تیزی نال جناب کس دے رہی ہے، ٹھیک ہے؟ اوئے ہوئے ہوئے۔ ہاں جی، مڑی پڑھنے والے بھرا جناب، بارش ہوئی گئی ہے تیز، میں نہ کیاں نہ جلاں کار کیاں کہ اس نے فون خراب کری رہے ہیں، اس وجہ نال میں نہ دعا نہ خراب ہوئے، چنگی گل ہے، کیونکہ روز نقصان جڑا نا برداشت کرنا تھوڑا جہا مشکل ہوئی جانا ہے۔ جلنے سب سے پہلے گھر، پھر ناشتہ وغیرہ کرنے، ناشتہ وغیرہ کری تے جساں چکسواری بازار۔ اور ویسے پلان دا ساں بڑے دورے نال اتھا جانا سی کھنڈی دھار۔ اس موسم وچ جانا اتھا ناممکن جہا لگنا پیا ہوا ہے۔ تو دن وی جناب جمعے نا ہوا، جساں بازار جمعہ شمعہ پڑھساں۔ پر اس تو پہلے پہلے جڑے بھین بھائی چینل پر نویں آئے ہو، چینل کی سبسکرائب کری گنو۔ شروع کرنے آں جناب مزیدار جا ولاگ۔ دیکھو ہاں جناب، گنڈوئے تے کہنے نکے نکے کیڑے مشکلاں۔ گانے پنڈا کونی ہے؟ کیاں؟ ہتھ رہے سی الا؟ نہ۔ ہتھ لا نہ ہوئے۔ دنیال دڑا کڈنا سی، پوڑنا سی ہتھاں نال۔ یہ گل ہے۔ آج تک گنڈوئے، گنڈوئے جی دڑا تھا مٹی چ لونے سے چکڑا چوں ہے۔ نہ جی، گنڈوئے تازے تازے ٹھیک رہنے، انہاں نی خوشبو ختم ہوئی جانی۔ خوشبو ہونی ہے انہاں نی؟ ہاں۔ کیڑی ہونی؟ چمیلی نی ہونی ہے، گلاب نی ہونی ہے، کیڑی ہونی ہے؟ اے بڑی عجیب طریقے نی۔ عجیب طریقے نی ہونی ہے۔ ہاں، مچھی نی۔ مچھی نی خوشبو ہونی ہے۔ اللہ، مچھی خوشبو لے تے اچھنی ہے۔ ہاں۔ واہ، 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 واہ۔ بہت اچھی۔ میں سنتا سی جناب، بندے خوشبو لگی ہوئے تے اس نے وچ چویلاں اچھنیاں۔ ارے پتہ لگی ہے گنڈوئے کی خوشبو لگی ہوئے تے اس نے پر مچھی اچھنی ہے۔ اے بڑی ڈاڈی سائنس ہے جناب، اے سانی سمجھ باہر ہے۔ یہ گل ہے، یہ گل ہے نا؟ بالکل۔ اتھاں شکاری لوگ سمجھی سکنے ہو، جے مچھی پوڑنے ہو۔ ہے جناب، اج کافی زیادہ نے، ٹھیک ہے نا؟ کیا پھرنا پیا؟ اکو تک ہے، اکو تک ہے، اکو تک ہے، بے شمار ہے نا جی۔ اوئے۔ دیکھو ہاں بھینو بھراؤ، کتنے زیادہ کیڑے نے، دیکھے نے؟ اوئے ہوئے ہوئے۔ اساں گھر جائی رہے ہاں اپنے رستے وچ، پیر وی جناب تکو پھوکی پھوکی دھرنا پینا کہ کیڑا تھلے نہ آئی جائے۔ اجے آئی کافی زیادہ نے۔ یہ دیکھے نے نکے نکے، کوئی نکے، کوئی بڑے، کوئی کیا جے۔ یہ دیکھو، یہ دیکھو ہن کیڈا لمبا کیڑا ہے، دیکھے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کتنا لمبا ہے، دیکھے۔ یہ لگنا کہ بچے نے اس نے۔ انہاں نے بچے ہونے جان صاحب؟ ہاں۔ ہیں؟ ہونے نا۔ ہاں، پھر ٹھیک ہے۔ اے ماڑا بچہ نکا۔ ہاں، یہ دیکھو کیا لمبی ساری ہے، ایک تے نال ایک بچہ ٹرنا پیا اس نے۔ آئی کافی زیادہ نا جے تکو ہاں، ہر جگہ پر ہی۔ ہاں جی، بڑے بندے، بڑے بھرا جناب، تک کسی بارش رکی گئی ہے اور اساں باہر آئی گئے، مسائل وغیرہ کڈیا ہوا، ٹھیک ہے۔ اور تکو پانی جڑا کسا نا اجے بھی چلن لگیا ہوا۔ جنہ جمعے نا سب سے پہلے جلنے آں، جمعہ پڑھنے آں، جمعہ پڑھنے آں، اس تو بعد تکنے پھر کیا کچھ ہونا۔ ہاں جی، مڑے پنڈ تے مڑے بھرا جناب، تے کسے کنوں اس ٹائم اساں ایساں جی اپنے گھر، ٹھیک ہے، اور چیک کرو ہاں، دھپ کتنی تیز ہوئی گئی ہے، سورج چاچو صحیح تیزی نال چمکی رہے۔ اور اے وی اچ کافی زیادہ بڑے نظر نہیں اچھن لگے وے۔ تے نا سورج چاچے وی ہن بڑے ہوئی گئے۔ تے سین کجھ ایسا پسند تکیا سی کہ بارش رکنے نا ہی کون سی کہ نہیں پئی ہے۔ اور ہلکی ہلکی ٹھنڈ وی لگنی پئی ہے، کیونکہ اچھنے آلے اگے دن ہے نا، پھر سردی وی تقریباً نیڑے ہی ہے۔ ہلکی ہلکی ٹھنڈ وی لگنی پئی سی، ٹھیک ہے، پر ہن دھپ چڑھی ہے تے یقین کرو، گرمی جیڑی ہے نا، میں نا کافی زیادہ ہوئی گئی ہے۔ سو ریڈی ہوئے آں جناب، چکسواری بازار جساں واپس، اک دو کم کرنے نے جیڑے اج تک اک دن پہلے ادھورے رہی گئے سن۔ سو پچھلے تے پچھلا ولاگ تکیا ہوسی ہے، بس اوہے کم کرنا سی، پھر پینا فلیکس جے لانے سن۔ اگر تاں لڑکے لے گئے اس نے لائی چھوڑے، اس نے اگر نہ لائے ہوئے، پھر جساں پینا فلیکس لاساں نال تے کساں گیا پھر کیا کسی ہے۔ جی ماڑے بھین بھرا جناب، پچھلے تو پچھلے ولاگ تکیا ہوسی ہے کہ اساں 4 تاریخ نیشنل میرج ہال وچ اک جلسہ ہوئی رہیا ہے ایکشن کمیٹی چکسواری نا، ٹھیک ہے۔ جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے سارے ممبران سن، آزاد کشمیر نے، وہ آئی رہے سن۔ پچھلے تو پچھلے ولاگ تکیا ہوسی، ویلے بارش ہوئی گئی سی، ٹھیک ہے، اس وجہ نال سارے پینا فلیکس کون لائے۔ اج دوبارہ ہے کیاں نہ جے بس دن سو لاؤں۔ چیک کرو۔ ادھر لائی۔ ادھر۔ چیک کرو۔ آفتاب بھائی، پھر کلاں ٹھوکتے ہوئے۔ بابر صحیح ہے اتھے۔ ہیں؟ آفتاب بھائی، پھر کلاں ٹھوکتے ہوئے۔ کیا کریے؟ ادھر لائی جونے چنگا سی نا، اولا اساں گھر نسی گئے سو۔ نالے بارش ہوئی گئی سی۔ یہ ہے نا، اے تک دوبارہ جناب لائی رہے ہیں۔ کتے لائی چھوڑیا نا؟ نہیں، نہیں، دیوار باقی تھلے پے۔ یہ بھی سن لانے جی۔ چلو جی۔ ہاں جی، بڑے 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 بھرا جناب، تے کسے کنے اس ٹائم اساں موجود ہاں جی، زیدی موڑا چ، ٹھیک ہے۔ اے تے کسے کنے تساں، او جناب، کیا کرنا جی اتھے؟ اساں بینر لانے، 4 تاریخ نا تھوڑا جہا کوئی جلسہ ہے ساڑا، اس واسطے۔ کیسا جلسہ ہوا ہے؟ اے کشمیر میں کوئی۔ کوئی پتہ کونی؟ نہ، نہ۔ بینر لان لگے ہو۔ اے جناب بیداری شعور عوامی حقوق کانفرنس ہے، یعنی جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے سارے ممبران کٹھے ہوئے رہن۔ تساں وی اچھنا وا تے ریلی وی کڈنی ہے نال، ٹھیک ہے؟ ریلی ساڑی، اساں کی نہ ہاں، کشمیر نا جھنڈا وی لانا موٹر سائیکل پر، ٹھیک ہے؟ موٹر سائیکل میں اسدا نواں تھا۔ ہائے، تے باقی تکو ہاں زیدی موڑا تے جناب اتھے۔ میں سیب کھائی، اپنے جیڑے نالے نے تکو ہاں لائی رہے ہیں پینا فلیکس وغیرہ۔ ہاں جی، مڑے بڑے بڑے جناب، تکی سکنے ہو، اس ٹائم اساں آئی گئے ہیں جی کالونی چوک، جا مین چوک ہے چکسواری نا، اتھے۔ یہ آفتاب بھائی۔ یا تکو آفتاب صاحب تساں نے اسد بھائی کیا کہہ رہے ہیں؟ پینا فلیکس لان لگے ہوئے نے، ٹھیک ہے؟ صحیح لگ رہا ہے۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ فاٹ؟ فٹ فاٹ۔ ادھر سے بارش ہے، اج دھپ ہے نا؟ اج تو دھپ ہے، تو پھر آئی گئے ہن، محنت کر رہے ہیں۔ یہ گل ہے نا، ادھر بارش لگی، کینسل ہوئی گیا سی۔ جاری ہے، محنت جاری ہے، تے انشاءاللہ عوام ہن نکلسی، تے رزلٹ جیڑا ہن باہر ایسی۔ یہ گل ہے، یہ گل ہے، انشاءاللہ، انشاءاللہ۔ یہ آفتاب بھائی لگا رہے ہیں۔ دارومدار ہے کہ عوام لکھنی ہے یا نہیں لکھنی۔ انشاءاللہ نکلسی۔ یہ اپنے بینیفٹ واسطے لکھنا پیسی نا۔ ظاہری گل ہے، بینیفٹ ہے، تاں ہی لبسی جے نہیں کسے۔ کیا بینیفٹ لبھے نہ ملنے آٹیاں نے، تے ہن انشاءاللہ ہور بینیفٹ نکلسن۔ دیکھنا باہر اس اندر بینیفٹ نکلسن۔ یہ گل، یہ گل ہے۔ تو باقی تکو ہاں، عوام اتھے رواں رواں ہے۔ کالونی چوک حمید آباد، چکسواری نے اندر، ٹھیک ہے۔ ہاں جی، بینر سنا لگی گیا، پینا فلیکس بالکل حمید آباد چوکے نے درمیان۔ چوکے دیکھو گھاہ کتنا لگے آ۔ ہائے ہائے ہائے، دیکھے گرینری، گرینری ہوئی ہے، دیکھے چوکے چ۔ گرینری ہوئی ہے۔ سو باقی ہم جلنے آ گئے، پینا فلیکس جیڑے گئے سن، جیڑی تو لانے آ، پر اس تے پہلے جسا باہر۔ ہائے اللہ جی، ایکسیڈنٹ ہونے لگا سی، موڑی آنو، ہتھ کھڑی آنو۔ اے ہتھ کھڑی آنو موٹر سائیکل۔ ایکسیڈنٹ ہونے لگا سی لوگ نے چکرے چ۔ چلو، اگے آؤ۔ پاپا، ہن جان چھوڑ دیو۔ اے اساں نعمان صاحب آئی گئے۔ اے دیکھے نے۔ میں فونے نی جان چھوڑ دیا کرو۔ فونے جان چلو، فونے چلایا کرو۔ ہاں جی۔ نعرے لاؤ، نعرے، نعرے، اچی آوازاں نال۔ اے تکو جناب، اس ٹائم اساں آئی گئے جی نیو البلال ہوٹل، رپیال میرج ہال نے کول اتھے ہونے۔ اے پینا فلیکس لانے گئے ہیں، دیکھو۔ اے کھمبا لگیا سی سرکاری، ٹھیک ہے۔ اے دیکھو کتنا بڑا اچا کھمبا ہے، ٹھیک ہے۔ ویسے تو پہلے پرانے دور چ ایہہ جے ہونے سن نا، ہن نواں دور آئی گیا، ہن نویں دور چ کھمبے ایہہ جے ہونے، لمبے اور موٹے تگڑے کھمبے۔ دیکھو کل ٹھوکی رہے کھمبے پر۔ ہائے ہائے۔ یہ صحیح ہے جگہ جی؟ ہائے ہائے، کیا ساری جگہ ہے، ٹرن ہے۔ ہاں، ٹرن ہے، کیونکہ ادھروں گڈیاں ایسن، انہاں کی بھی نظر ایسی ہے، اور جڑیاں اس سائیڈ پر ایسن، انہاں کی بھی نظر ایسی ہے، بالکل درمیان چ لگا ہوا ہے۔ ہاں جی، ماڑی بھین تے ماڑے بھرا جناب، تے کسے کرے اس ٹائم اساں موجود ہاں جی کھنڈا موڑ مین روڈ پر، اس ہوٹل پر، اڑا تکو اساں نی عوام لائی رہی ہے پینا فلیکس اس ہوٹل پر، دیکھے، ایک کل ٹھوکی رہی نے اس ہوٹل پر، ہے نا ہوٹل ہے نا، چھپائی چھوڑیا ہوا ہے، چلو خیر جو بھی ہے۔ ہاں جی، کیا بانے ہو؟ میں ہوٹل عشرت نہیں رہیا، عشرت ہوٹل اپر آ گیا۔ اپر کتھے لا گیا؟ ہور ہے۔ اپر کتھے لا گیا؟ آسمانہ پر؟ شفٹ ہو گیا، شفٹ ہو گیا۔ شفٹ ہوئی گیا آسمانہ پر؟ ہاں۔ ٹھیک ہے، ہن چاہ پینے واسطے آسمانہ پر جانا پیسی۔ مرنا پیسی۔ مرنا پیسی، نہ پھر پینے ہی نہ پھر رہندے ہو۔ ہاں جی، ماڑی بھین تے ماڑے بھرا جناب، تے کسے کنے اس ٹائم اساں گئے جی نیو بسم اللہ ہوٹل کھنڈا موڑ، ٹھیک ہے، اتھے لان لگے ہاں پینا فلیکس کھمبے پر۔ اپروں گول کیتا ہے۔ ہاں، ہاں، تے بارش ہوئی ہے، بجلی نے کھمبے کرنٹ ہوئی سکنا ہے۔ پر اساں آفتاب صاحب کی ڈر کون لگنا، یا وہ بجلی نے کم کرنے، لہذا سمجھنے ڈر نہیں لگنا۔